Bonjour, aujourd'hui on va faire numéro 14, page 173. Effectue le changement d'unité et complète. Maintenant, le changement d'unité, l'unité, l'année. Ici, on a le changement d'unité, on a le tableau, le fil unité, le tableau d'unité. On va faire la première chose. Un décamètre, on va faire le mètre. Un décamètre, on va faire le mètre. Décamètre, le mètre, on va faire le gauche à droite, yani fois une case, yani fois 10. Yani, on a, بهذا الشكل راح نقول, un décamètre le mètre, حط le 1, حط de gauche à droite, yani fois une case fois 10 est égal à 10 mètres. 5 hectomètres le mètre, حط 5. Hectomètre, كمان de gauche à droite, yani fois. بس نتحرك deux cases, yani fois 100 est égal 500 متر طبعا بنشوفهم من خلال التابلو هلا 40 متر نحط ال 40 متر للديسيمتر فوا لانه دي غوش ا دروات ما نتحرك دوك ان كاز يعني فوا 10 ايت ايغال ا 400 ديسيمتر 280 للديسيمتر للديكامتر ما نتحرك دو دروات ا غوش يعني ديفيز خلينا نشوف كم كازيه او كم كاز بدنا نتحرك Décimètre, décamètre, 1, 2. 2 cases, yani divise 100. 280 divise 100, qu'on a une virgule, vous battez harika de droite à gauche. 1, 2, vous tirez une virgule, vous 0, vous rouvrez sur 0, inutile, vous êtes là, 2,8. Aujourd'hui, on a maintenant 8,8. ديسيمتر للمليمتر يعني دي غوش اتروات يعني فوا من الديسيمتر للمليمتر ونتحرك لعند السنتيمتر 1 من السنتيمتر لعند المليمتر بصيروا 2 كاز يعني فوا 100 اول شيء عندنا 2 يعني بدها تحرك فيرجول بتقرب 1 2 دي غوش اتروات ومحل الفراغ هون بحط 0 بطير الفيرجول بصير في عندي 400 مليمتر للديكامتر خلينا نشوف بنحط ال 400 بنتحرك دو دروات ا غوش يعني ديفيز قد ايه رح نتحرك من خلال التابلو بنشوف من المليمتر للديكامتر عندنا 1 2 3 4 يعني ديفيز 10 ميل يعني 400 ديفيز 10 ميل 2 0 بروحوا مع 2 0 بصير في عندي 4 ديفيز 100 برجع هلا كانه في فيرجول هون برجع 1 2 بيطلع 0,04 ديكامتر maintenant on a 2,03 كيلومتر بنحاول نتحرك من كيلومتر للمتر يعني فوا دو غوش ا دروات عندنا 3 كاز يعني فوا 1000 بتقرب الفيرجول 1 2 بالفوا فيرجول بتتحرك دي غوش ا دروات الديفيز بتتحرك دي دروات ا غوش اذا كنا عم نضرب ب 10 ب 100 ب 1000 2 3 صارت الفيرجول هون هون في فراغ نحط 0 بتطير الفيرجول بيطلع عندي 2030 متر مينتينو 2 مليمتر ا كيلومتر يعني عندنا 200 ميل ما نتحرك دي دروات ا غوش يعني ديفيز خلينا نشوف قد ما نتحرك من خلال التابلو من المليمتر للكيلومتر 1 2 3 4 5 6 يعني ديفيز 1 مليون ات ايغال ا هنحط الريبونس هون عندنا 5 0 بروح مع 5 0 بيبقى عندي 2 ديفيز 10 يعني كانه هون في فيرجول بنرجع لورا بتطلع 0 فيرجول 0 فيرجول 2 كيلو متر